بغيس كامالا في حماية المصطفى صلى الله عليه وسلم في سوق ارتيقام من لي رسول الله سوان بغيس كامالا جدوبا يعني بالتوحيد جانب التوحيد ارتيقام من لي مبقى ارتي توحيداتي سو رسول الله خيس كامالا وسده يجون شوفو ارتي إسا خيس كامالا كل طريق شوف ارتي خرانتو شوفو إسا يوصلوا لخران سن كلام جيسو إلى الشرك إلى الشركة يجون غرا شركة تكرتي خران ما جيسو شوفو ارتي إسا ارتي همو خيس كامالا يقول الله تعالى أما اللي ربي قلت خيس كامالا جني لقد جاءكم لقد رجعكم سند فجرا رسول غرتي الكمان من أنفسكم إني غرتي لبوتي سني راختي غرتي سند فجرا عزيز أري عزيز جبا ختي قائم سم عليهم عليكم سني رت عليه غرتي سرت جبا ختي جني ما عنتم وني غرتي قاعدين كمون كيسن جبا ختي جدوبا عن أبي هريرة رضي الله عنه أجي غرتي بوري راودي فم رب الرجالته قال جيغا قال رسول الله اللهم صل على وسلم كمان ربي نجدوبا لا تجعلوا قرتنا بيوتكم من غيسن قرنا جدوبا قبورا جتونا كقبريدا غرتي قرنا ولا تجعلوا من لي غرتي قرنا قبريتي يلي قرنا جني إذا جتون بك غرتي والغيدان قرنا وصلوا صلاة رحمة بوسا علي جون رتي غرتي رحمة بوسا جني فإن صلاتكم صلاة نغرتي كامل ليسم بوفتني تبلغني جون تني غيسي غابكم جرتني غرتي رتي بوسا دا جيجيبو بكم تاتا مراو أبو داود يديس جني سنة غرتي غاري تينو ديس غابان داود يجورا جغا من لي دوغا أنا غرتي غامل لي نرى سلامة رابط أجل هو سنين برباچي سو جيدو أما اللي ورئيس غنا وديس سكاتنا من مورا جدوبا عن علي بن حسين أبي علي المغرتي حسين الراو ديت فمه رضي الله يا عنه أبو ربي غرتي الرا جالتو أنه علي الموسين سني رأى رأى أرجع جرا جدوبا رجلا غرباتا قرق جاني يجيو غربان سون كدوفو إلى فرجة غرا غرتي كاو تكادوفا كانت كاون سون غرتي خطات جدوبا عند قبر النبي صلى الله الله عليه عليه وسلم وسلم أبي غرتي إرجما ربي برتي خطات كاون سون ججو فيدخل وجون سينسيسا فيها جونغر تيغا ملك أو سانكي سغر تيغا نسينا جي متى ساتنا جي سينت فيدعو جونغر تيرا بغلطة جيكت دوا أنا هاي سني دوه وقال جن علي الموسين كن ألا دغيا ألا أحدثكم سلمي سني وديسو حديثا جون ودو تكاي سني وديسو سميتو غرتيغا ودو سان كان دغي جني من أبي جون أبا خيرا خان دغيا سان غرتيغا من حسين غرتيغا ابن علي يجو إني قلت يا خيال خيالي جرانك أن رسول الله اللهم صل على وسلم كما ربي جانب قال جنب لا تتخذوا قرتنا جدوبا قبريتي قرتنا إذا قرتيغا بكا والكين قرتنا جنب أما اللي منا خيسان اللي قرنا أكا قرتي قبريدا اتصالات ورابورا أنقا قبرين قرنا وصلوا رحمة بوسا جنب علي جون رتي قرتي رحمة بوسا جدوبا فإن تسليمكم سلامة سنغرتي دبنا سلامة يا قوم اللي قرتي نجا خنا وبكم قرتي جرتن دون الرتب وصدا جدوبا أينما كنتم يجون بكم تاتمر قرتي الرتب وصدا جدوبا رواه سودي سجاني أما اللي ختام تراجع مخيستي هيا قرتي كم اللي كسي جنجبا